تهنيتك ليا غريب براني معنى والي الشوية مسكين بحالي وقداش تمنيتك ليا زي عيونك راهم سادوا عليا الشوية انا لا دايخة ولا ليك ولا ليك ليا. Zoul, Flaouleit Meisma, bonjour à toutes et à tous, bonne matinée en ce mardi. Alors, donc, on est toujours au mois de novembre, comme vous le savez, donc il fait un peu froid dehors, 4 degrés ce matin sur la température sur le balcon, j'ai vu maintenant 4 degrés, mais le soleil fait son apparition. Alors, je n'oublie pas de partager mon premier café d'aujourd'hui avec mes amis. Un bon café à vous. Sahal Qawannoun. Alors, donc, aujourd'hui, on va donner un petit peu quelques informations sur l'Algérie, comme d'habitude. Alors, il y a le Premier ministre, M. Djarad, qui va tenir un conseil des ministres. Alors, à l'ordre du jour, la sécheresse et la sécurité alimentaire. Donc, il va parler un petit peu, parce que comme vous savez, donc on n'a pas, l'Algérie manque un peu d'eau, et voilà. Et bon, je ne sais pas, donc il va parler un petit peu aussi de la sécurité alimentaire. Comme vous voyez, en Algérie, un petit peu, la situation n'est pas, comme on dit, en rose, si vous voulez. C'est normal, on peut dire que rien ne va plus, on peut dire ça, et on n'a pas honte de le dire. Pourquoi? Parce que on n'a rien fait, on n'a rien préparé, on est en train de, comme on dit, si vous voulez, on est en train de patiner, c'est pour ne pas dire qu'on est en train de reculer, donc les années passent et repassent, mais il faut dire que les années précédentes, on va dire que les années peut-être 90, les années 80 étaient plus meilleures qu'aujourd'hui. Parce que lorsque vous voyez que même pour aller chercher son argent de la poste, on ne peut pas le faire, donc on vous demande de revenir ultérieurement, ou après on vous dit vous n'avez pas le droit de prendre je ne sais pas combien, alors quand vous voyez une situation pareille, la situation n'est pas, comme on dit, comme on l'a souhaité. Alors il y a aussi, regardez par exemple l'eau potable. L'eau potable, aujourd'hui on est en train de parler de l'eau potable. On est en 2021. Si vous faites un tour, allez faire, certains qui ont voyagé un petit peu en Occident et dans les pays développés, on ne parle jamais d'eau potable. On ne parle jamais d'eau potable, vous allez dans le robinet, vous ouvrez, l'eau est là, donc vous ne voyez même pas si vous ne pouvez pas faire, comment on dit, vous ne pouvez même pas trouver les personnes qui travaillent dans le secteur de l'eau, vous les voyez jamais, vous voyez uniquement la facture, donc même la facture elle n'est pas là, parce que tout est informatisé, comment on dit, l'entreprise de l'eau, comment on dit, retire de l'argent de votre compte par mois ou par trimestre, comme vous voulez, mais vous ne les voyez jamais. Si vous voulez une facture, eh ben, vous rentrez dans votre compte et vous allez avoir la facture bien détaillée et tout. Malheureusement, chez nous, voilà, il y a certaines régions où l'on n'arrive pas pendant 15 jours, pendant 20 jours. Donc, et heureusement qu'il y a des citernes et des tracteurs qui sont là à la rescousse des citoyens, sinon, vraiment, c'est n'importe quoi. Bon, l'eau, ce n'est pas uniquement ce qui manque en Algérie, l'ensemble des secteurs aujourd'hui souffrent. On ne peut pas dire qu'il y a uniquement tel ou tel secteur qui... Non, mais l'ensemble des secteurs. Je veux bien que quelqu'un m'appelle pour me dire « Monsieur, vous faites erreur, il y a tel et tel secteur qui va bien. » Pour l'instant, on n'a rien vu. Alors, passons à autre chose. Si vous voulez, le Covid-19, la maladie, comment on dit, le virus fait les ravages dans le monde et aussi chez nous en Algérie. Et le problème, c'est que, comme on dit, certains disent que même aujourd'hui, on ne trouve pas de place dans les hôpitaux. On ne trouve pas de place des hôpitaux, chose qui a amené
auparavant, le ministre a ouvert comment on dit, des hôpitaux comment on dit, à ciel ouvert, si vous voulez, des chapiteaux. Et ça n'a pas été du goût de certains qui disaient, comme on dit aujourd'hui, on n'a pas vraiment, c'est pas vraiment l'alerte générale où il y a des maladies. Non, mais c'est le début, ce n'est qu'un début, et on se retrouve sans lit d'hôpital. C'est vraiment. C'est normal qu'on s'attendait à tout ça. On s'attendait à tout ça, hein, donc on s'attendait à tout ça. Pourquoi? Parce qu'en Algérie, lorsque vous voyez qu'on passe en priorité, hein, une mosquée avant un hôpital, c'est grave. Lorsqu'on toujours aujourd'hui, on fait passer la priorité d'une mosquée avant une université, c'est aussi c'est très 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 grave, c'est une catastrophe. Et c'est normal, on peut pas faire soigner aujourd'hui des malades au niveau des mosquées. On peut pas aller, comment dire, enseigner nos enfants dans les mosquées. On peut pas, même si on le fait, on est en train comment on dit, de mentir. Parce que si les mosquées sont là pour enseigner le Coran et tout ça, ça ne mène à rien, ça ne rime à rien du tout. Au contraire, il y a l'endoctrinement et nos enfants arrivent à, comment dirais-je, à prendre comment on dit, le chemin comment on dit, des groupes armés et c'est tout, voilà. Donc il ne faut pas mentir. Alors, vous voyez un petit peu qu'on va écouter un petit peu le ministre de la Santé et après on discutera. Attendez, je vais ajouter un petit peu parce que je n'écoute pas. Attendez. On va un petit peu ajouter le son. Hop. Allez, monsieur le ministre. Le ministre de la Santé. عندنا مستشفيات من طرف جيشنا الجيش الشعبي الوطني. مستشفى وفندق كبير كان فيه 250 سرير نحط. Allez, on va le réécouter, peut-être parce que on n'a pas écouté le. عندنا مستشفيات من طرف جيشنا الجيش الشعبي الوطني. مستشفى وفندق كبير. Comme vous voyez, monsieur le ministre dit que nous avons des hôpitaux militaires, hein, donc nous avons un hôpital, il fait allusion à un quelconque hôtel qui va être, comment on dit, reconverti, si vous voulez, en hôpital. Mais monsieur le ministre, monsieur le ministre, je sais que ce n'est pas votre faute, mais c'est la faute, comme on dit, si vous voulez, au pouvoir. Au pouvoir, monsieur le ministre, si vous voulez, si vous voulez, au président de la République, surtout pas celui-là, monsieur Bouteflika et les autres présidents qui sont passés. Regardez aujourd'hui, lorsqu'on dit que comment il s'appelle, la plus grande mosquée, hein, la troisième, excusez-moi, la plus grande mosquée qui a été construite à milliards des milliards et des milliards, on aurait pu construire des hôpitaux. Vous voyez un petit peu l'erreur. Et lorsqu'on vous dit, auparavant, quand on a vu le projet, on a dit arrêtez, s'il vous plaît. Arrêtez, vous faites erreur, ce n'est pas cela. C'est ça, ce n'est pas la prière n'est pas la priorité. On peut faire la prière, comme on dit, là où on veut. À la maison, je ne sais pas, là où on veut, dans un garage, on fait je ne sais pas, on peut faire la prière. Ce n'est pas la mosquée qui voudrait, qui urge, non. Mais un hôpital urge. On va voir un petit peu. أكثر شراسة من سابقتها. أضحت الخيم الخاصة باستقبال المصابين لتزويدهم بمادة الأكسجين ضرورة حتمية، وهي الخيم التي نصبتها بعض المستشفيات للتخفيف عن المرضى قبل التكفل بهم داخل مصالح كوفيد-19 بالنظر إلى الاكتظاظ الذي تعرفه هذه الأخيرة.
لكنها لم تعمر طويلا بعد الأوامر الصادرة من الجهات المعنية بالغلق الفوري للخيام بسبب صورة تسربت على مواقع التواصل الاجتماعي تعكس معاناة المصابين داخل خيمتين بمستشفى برداريا بالعاصمة. الناس عندنا يلحقوا حاله متطرئه، عندهم ان بروبليم ريسبيراتوار، عندهم اون ديتريس ريسبيراتوار، ما يقدرش يتنفس مليح. حنا كاطباء فوالا عندهم مشاكل مع الناس اللي يجيو ما يتنفسوش مليح دي مومون كي ما كانش بلايص في لي زوبيتو. انا دونك راحوا حلوا دي شابيتو، داروا دي شابيتو، وكي داروا دي شابيتو كيما دوكا كيما قلت انا للناس، كانوا ناس اخرين يقول لك ساعه كان الناس يقول لك يا ولدي حنا ما تكتبلناش حوايج كيما هكا، راك تو في لا بوبليسيتي باغ اكزومبل هكا ولا يا ولدي لا بوبليسيتي دوكا راهو لازم تفهموا حاجه يا ناس، راهو الصحفيين دوكا راهو حنا راهي الجزائر كامله ولا صحفيين، مش غير الجزائر العالم كله ولا صحفي، ما تنجمش غدوه بكري صحف. شوفوا كيفاه العقليه نتاع الجزائريين اليوم، البوفار مازال يسير في البلاد كي الستينات وكي كي السبعينات، وين كاين غير المجاهد النصر ولو ان تي في. لو كان هذو يقفلوا علينا ما نعرفوا والو، هي راهي صاريه ما نعرفوش راهو صاري المحال ما نعرفوا انا جهه، وهما يعقبوا لنا فيلم نتاع الحيوانات وكذا، ومن هنايا واحد ما على بالو باسكو هذاك الوقت هذاك ما كان ني انترنت ما كان مي اوجوردي لا تكنولوجي الا افونسي يا ناس، ما تجيو تكذبوا على الناس. شوفوا برك راحوا الناس تشوي فيلماو هذو لي شابيتو والمعاناه نتاع المرضى، الي مينيستر راح ولا ما نعرف شكون نحي عليها مي مش هذه هي الاخر يا سيدي الوزير، سي با كوم سا، سي با il faut assumer قال خويا حلينا دي شابيتو بوركوا باسكو عندنا ان مونك واش يقولوا في لي زوبيتو، باسكو الناس في البلايص في السبيطار ما كانش، وعلى هذا حلينا الاخرين اي فودغي تحلوهم. ساني با باسكو واحد كتب عليكم ولا واحد دار لكم باللي قال واش هذا سي نورمال، مازلنا ما تنجمش تضرك يا سيدي الوزير، ما تقدرش. اليوم حنا ما نقولكش انت هو السبب نتاع الشيء هذا، نو انت راك تقدر في مجهودك لا غالب سي با فاسيل. لو كان جيت انا في بلاصتك ثاني ما نقدر ندير والو. بوركوا باسكو ما درنا عمرنا ما رحنا بيكزومبل نديروا حاجه اللي يجيك واحد يدير لك ان بروغرام بيكزومبل كيما مسيو تبون النهار الاول كي جا يجيب ان بروغرام معاه ان بروغرام بوليتيك اللي يخرج الجزائر من هذا النفق المظلم هذا. ما كانش اللي يجي نجيبوا كيما دار مسيو تبون نروحوا نجيبوا كيف اسمه هذو الكران نتاع الشهداء، نروحوا نحفروا كش ما نلقاو شهداء، نروحوا نشوفوا ما نعرفوش نديروا كارتي يسميوه باسم المجاهد الشهيد ما نعرفوش هو. اليوم نعيدوا بعيد المولد لازمنا نديروا المسجد الكبير ونديروا هذه كل راهي هروب الى الامام، سي لا فويت اون افون. باسكو المواطن مسكين كي ما يكونش عنده الماكله نتاعو، كي ما يكونش عنده وين يرقد، كي ما يكونش عنده وين يداوي، كي ما يكونش عنده وين يقرا، هذه هي لا كاتاستروف. سي سا لا بريوريتي سي لا سونتي، لا بريوريتي سي كيما قال واحد وين الاولاد يروحوا يقراو، وين يقراو اليوم كيما قلت لكم البارح يا ناس، سي لا كاتاستروف ثاني. مادام اليوم نقريو في ولادنا كيفاش عقبه بن نافع ذبح الاخر، وكيفاش الاخر قتل الواحد، والاخر كيما قالوا والنبي عليه الصلاه والسلام كيفاش قال لهم اقتلوه، كيما قال واحد ديروا له. دوكا كي نقراو كيما نعت لكم هذوك النهارات لو كان نلقاه نعت لكم كي نشوفوا نروحوا للتربيه الاسلاميه ونعتوا لولادنا هاو كيفاه النبي قال لهم اقتلوا فلان وديروا، سي نورمال حتى هما حتى ولادنا يخرجوا قتالين، حتى هما يقول لك حنا كيفاش النبي تاعنا يقتل وحنا ما نقتلوش. اسكو هكذا اذا قلت هذا كنا نعطيها لكم. شوفوا هذا السيد هذا اللي الناس يتبعوا فيه دي مليار مليار تاع الناس يتبعوا فيه، واحد كيما قال واحد هذا هو لو فري تيروريست، سي سويلا. باسكو السيد هذا ما لقى ما يدير، ضرب لها قندوره وضرب لها لحيه ومازالوا ينعتوا فيه، ومازالوا بهذا الافكار هذو ينعتوا فيهم الاولاد ويقولوا لهم اذا هاو كيفاش النبي نتاعنا كيفاش يدير الناس تمسخر بينا في الاوكسيدون. سي نورمال يوليو كيشوفوا واحد كيما هذا يهضر ويقول لهم ها واش دار النبي، سي نورمال يوليو هما يروحوا يصوروا النبي نتاعنا حتى هو ارهابي عليه الصلاه والسلام. بصح حنا اللي بدينا، ما قالوش بلي النبي نتاعنا راه قال لهم نو حبسوه ما تقتلوش هذا السيد هذا، خليوه علاش تسبني خليوه، لا اذا سبني ما كان حتى مشكل نو قال لهم اذا باردون مادام سبني لاش تراه تاب ولا اشترى منا روحوا اقتلوه. سمحوا لي
اسمحوا لي نقول لكم الحق، انا حوايج كيما هادو قلنا لكم يا ناس راه اون بو با افونسي كوم سا، اون بو با افونسي كوم سا، سي با بوسيبل، ما عمرنا ما نجمو نافونسيو بهذا كيف اسمو. جو تروف با هذا السيد هذا نهار نلقاه ان شاء الله نعتو لكم، كاني ديجا عقبتو في لا فيديو اللي فاتت، دوك نعتو لكم كيفاش يهضر وكيفاه يقول. مي يا ناس هذه مش عقليه، هذه مش عقليه. لا غالب لو كان نلقاه كنا نعتو لكم، مي وانتم مازلنا نعتو في هذا الشيء هذا، مازلنا نعتو فيه كيما قال واحد، وبلا ما على بالناش لي كونسيكونس نتاعو واش هو، بلا ما نعرفوا لي كونسيكونس نتاعو واش هو. دونك سي با موش وقتنا، راح نحوس، راح جي با بوكو دو طون. الوغ اون فا باسي. دونك فوالا، دونك كانوا جمعيات في الجزائر راهم قاعدين سون اون تران داكتيفي، وهذو هما الجمعيات كيما هذه وين نلقى دواء ولا جو سي با كومون سابيل. شفت الصباح في كان الجيري حاجه مليحه، ونتاعنا كيف اسمو نو كومباتريوت اون فرانس راهم يديروا حتى هما في مجهودات نتاعهم باش يجيبوا الدواء للجزائر، والناس هذا كل يجيبوا الدواء للجزائر. وكاينوا ناس صحاب اللحيه هذوك اللي اللحيه نتاعو حتى لهنا ما نعرف يغسلها ولا ما يغسلهاش ولا يخليها هكذاك، يخلع الولاد نتاعو يخلع الناس. اقطعوا العلاقات، اقطعوا العلاقات، اقطعوا العلاقات. نقطعوا العلاقات مع كيف اسمه الدول العربيه باسكو خدعونا، نقطعوا العلاقات مع فرنسا، نقطعوا العلاقات مع اليهود، نقطعوا العلاقات مع الامريكان، نقطعوا العلاقات. يا جماعه يا ناس انتم واش بكم انتم؟ بصح الغالب انا ما نلومكمش نتوما، والله ما نلومكم نتوما. بوركوا باسكو الغالب هذا واش قربكم، عندكم الحق كي تهضروا كيما هكا عندكم الحق. ما يبالكمش باللي اون الجيري راهو ما نجموش نخدموا برا ما نخدموهاش. اوني انكابابل باش نديروا برا، ما نديروهاش اون الجيري. وتقول له قفل يا ودي كي تقفل تموت بالشر كيما قال لك بن زديره. ياك تجيب القمح والشعير راك تجيبهم من فرنسا يا راجل. منين تاكل غدوه الصباح كي تقفل؟ منين؟ يا غدوه الصباح لو كان يحبسوا عليك لي باطو يجيو والله العظيم يا السبيطارات نتاعك دخل فيهم الغنم تصرح. مي سي واش بيكم هذا؟ Alors, donc, qu'il y a une information à donner rapidement. Le Premier ministre israélien راح للسعودية وكما تعرفوا انتم اخي احنا العرب بخدمة ينفي لا ما كانش منها. اي بيان انا نقول لكم باللي راح للسعودية وانتظروا في الايام القادمة. راح السعودية هي بعد تولي كما قال واحد دير العلاقات نتاعها مع اليهود، كما قال واحد مع الناس كل بقى. كاين مصر، كاين الاردن، كاين الامارات، كاين هذو كل اللي داروا على عندهم العلاقات نتاعهم بلا شيء. المغرب وبلا شي جماعه اللي عندهم وتونس اللي عندهم العلاقات نتاعهم من تحت لتحت. الور نبقاو غير حنايا الجزائريين اللي حنا بعد ما بالك العلاقات ما بيناتنا بعد نقطعوها. سمحوا لي يا Alors bon, on va écouter un petit peu المشكلة هذه تاع Expliquez-nous. 7h55 sur RMC et RMC Découverte. Nicolas Poincaré, expliquez-nous. Le Premier ministre israélien se serait rendu dimanche en Arabie Saoudite. Il aurait participé à une rencontre à trois avec le prince héritier saoudien et le chef de la diplomatie américaine, Mike Pompeo. Expliquez-nous ce que l'on sait de cette incroyable rencontre. Eh ben, ce qu'on sait, c'est que l'Arabie Saoudite affirme qu'elle n'a pas eu lieu, et pourtant, on sait aussi que le Premier ministre israélien s'est bien rendu dimanche en Arabie Saoudite. La presse israélienne l'affirme en donnant tous les détails. Dimanche, vers 19h, Benjamin Netanyahou a emprunté un jet à Tel Aviv et il a pris la direction du sud sans déposer de plan de vol. Il a rejoint les bords de la mer Rouge, survolé le territoire égyptien et puis il a disparu des radars en arrivant au nord de l'Arabie Saoudite. Il est resté 2 heures sur place. Voyage absolument secret. Même le ministre israélien de la Défense, Benny Gantz, n'était pas au courant. Seul le patron du Mossad était dans l'avion. Il s'appelle Yossi Cohen. C'est le maître espion favori de Benjamin Netanyahou qui voudrait même en faire son successeur. C'est surtout l'homme du rapprochement entre Israël et les pays arabes et son voyage... Voilà, donc كيما شفتوا يا ناس حنا الجزائريين راح نبقاو وحدنا. راح نبقاو وحدنا من بعد ما نلقاوش حتى مع من كيما قلت لكم مع بعضنا ثاني. حنا بعد نقطعوا العلاقات مع بعض. باسكو علاش يا ناس، علاش حنا قاعدين نباتينيو يا ناس؟ مازلنا نحبوا نسيروا اليوم الجزائر نتاعنا الباي نتاعنا اون لو جير افيك دي مونتاليتي قديمه خلاص. نورمالمون اليوم راهم سي دي جان، راهم الناس اللي كيما قال واحد
حتى غدوه لو كان غدوه نحبوا نديروا ان ايتا كيما قال واحد ان بيي موديرن كيما قال واحد ديموكراتيك، يجيونا حتى الناس اللي في الاترونجي ومن هنايا هما اللي يهزوا لا غوليف وهما اللي يرجعوا البلاد نتاعنا سيغ كيما قال واحد في السكه الصحيحه، والقطار نتاعنا يولي يمشي مع الناس اللي الاخر. مينو حنا مازلنا ديما في الشريطه، نمشيو بالشريطه ونحبوا نلحقوا الناس اللي راهم مشاو كيف لوروستار ومشاو في كيما قال واحد ما عادش نلحقوهم الناس طلعت للقبر، وحنا مازلنا يقول لك كي تحب تخش لي تواليت سمي بسم الله ودخل برجلك لا دروات. سمحوا لي على كل حال والله مازلنا نمنوا بالخرافات هذو، مازلنا نمنوا بهذا الشيء هذا. درك الناس راهي ديجا طلعت للقمر، راهي الناس راكم تشوفوا كيما الكوفيد 19 هذا الدول منهم يجريوا على الفاكسان، يا لي لابوراتوار دو موند اللي يجريوا على الفاكسان نتاعنا حنا. واش يقول لهم نهار عيطوا الائمه قال لهم اخرجوا قولوا للناس يديروا الاحتياط. الائمه مساك الائمه من بعد هو مسكين يسقسي ساعه يجي يقول له انت ولدي انت هذا واش هو هذا المرض هذا اللي جا، والله ما على بالو حتى واش هو المرض. يجي مسكين هذا الامام خطاش عنده اللحيه نتاعو خطرش عنده من هنايا وقرا القران هو يقول لا. بون يا اون انفورماسيون اوسي امبورطونت ا دوني، l'Algérie a extradé un opposant turc. هذه الناس والله العظيم غير انا ندوخ في البوفوار نتاعنا يا ولدي. هذا السيد هذا اوبوزون، سي ان اوبوزون. واش يقولوا عليه الاتراك باسكو سي ان اوبوزون؟ قال لك تيروريست. يا سيدي اذا تيروريست كيما قال واحد خلينا نعقبوه العداله نتاعنا، نشوفوا طراش واش دار، اعطيونا طراش واش دار السيد هذا. قتل اذا قتل وي، اذا قتل يا خويا دير عليها موندا داغي انترناسيونال كيما قال واحد ونسلموها خويا دون لو كادر بيان ليغال. خاطر التيروريست لازم يتسلم، ما كانش فيها هذه. ان تيروريست سورتو لو كان نعرفوا باللي البلاد هذيك كيما نقولوا تركي ولا جو سي با ولا منا يحترموا القوانين الدوليه وماهمش رايحين يقتلوه بيان سور، رايحين يشرعوه رايحين من هنا وي نمدوه. مي لوبوزون هذا علاش سموه تيروريست؟ بوركوا؟ باسكو سي ان اوبوزون نتاع اردوغان، حب يدير انقلاب لاردوغان، ردوه تيروريست وراحوا سلموه الجزائر. نورمالمون هذه لو كان غدوه كما يصرى السيد هذا على بالكم باللي لاجيري سوا بوني. بوركوا؟ باسكو كاينه سي با الجزائر واش يحسبوا كي يتفاهموا مع اردوغان. قال سي اردوغان باسكو اردوغان عطى الجزائر، عطانا واحد هرب من سيتا ادجيدون شاف ولا ما على باليش به، كان يخدم مع القايد صالح وهرب دا دي سكري وهرب راح للطرق. إبان تفاهموا مع الاتراك قال لهم بون روحوا نعطيوه لكم وانتم اعطيونا. هذه ما تاكلش هذه يا ناس، اي ما تاكلش هذه. غدوه تقول لهم انا مديت باسكو تفاهمت انا اما لا كنت تفاهموا مع الاتراك تقتلوا الناس تقتلوهم، ما ينامشوا. كاينه قوانين دوليه يا ناس، كاينه قوانين دوليه لازمكم تمشيوا عليها. ماهوش قال اروح برك ومد السيد هذا ولو كان اليوم غدوه الصباح يديوه يبغوا لو تورتوري. كيفاش ديروا؟ لو كان غدوه يصير تورتوري هذا السيد هذا كومون فوزالي فيغ؟ دونك نو ان اوبوزون يا خويا هذا سي ان اوبوزون هرب بالجزائر. نورمالمون ندرسوا الملف نتاعو، سواء نعطيو له كيف اسمه لازيل لازيل بوليتيك، سواء نقول له خويا لازيل تاعك اللي رجتي نعطيوها شهر يغادر البلاد يروح وين يحب. احنا نرفضوا له نتاعو باسكو كيما قال واحد نورمالمون كاين قوانين اللي باش تمد فيها واحد لازيل، كاين قوانين مشروطه لازم كيما قال واحد تشوفوا القوانين هذه واش تقول تاع الدوليه باش نجموا نمدوا واحد اللجوء السياسي. اذا هرب الموت اذا هذاك دي بخوف، اذا ما قبلنا ما نقبلوا هو من حقه يطلب اللجوء السياسي، ومن حقه تعيط له دون زاموا تقول له يا اخي حنا راك كيما قال واحد لا دوموند تاعك لا ايتي روجيتي، تنجم تروح دير ريكور قدام لي تريبيونو تاعنا قدام الاخر، واذا vous avez eu gain de cause هاك تقعد نعطيوك اللجوء، واذا ما كانش يا خويا ما بقالكش باش منا يعطيو له ان موا دو بور اون انفيتاسيون ا كيتي لو تيريتوار سي تو. اذا ما حبش يروح ما حبش يخرج وما عندناش عليه معلومات باللي خرج، من بعد تولي الجزائر دير كيما قال واحد داك الساعه ما عادش انفيتاسيون باش تقول له خرج، داك الساعه تقول له يديروا له كيما قال واحد ان اريتي دو ريكوندويت لا فرونتيير، يديوه هما بعد قال اخويا اذا لك ما تروحش راهم يديوك يرجعوك لبلادك، مي هو لازم يروح
يروح لتونس، يروح للمغرب، يروح وين يروح دبر راسو، سي تا لوي دو فوار سا. ما قبلولوش في كيف اسمه، ما قبلولوش في الجزائر، بصح باش يروحوا نديوه، راح نديرو كي التوانسه اللي كي كان الغنوشي هذاك يسلم في الناس اللي هربوا من عند القذافي، يسلم فيهم لهذو الليبيين. يعني فريمون سي هذه حاجه ما سي هذه حاجه يعني اللي نورمالمون ما تدارش، هذه حاجه ما تدارش. خلاص لو بيي نتاعنا لازم يعرف باللي راه كاين قوانين دوليه وراه مرتبط باش مش قال احنا لا احنا ما نتعرفوش بالقوانين الدوليه، لا احنا ماناش وحدنا، مانيش في غابه، انا ناس ماناش في غابه. Alors, qu'est-ce qu'on a encore? Bon, on a tout parlé aujourd'hui sur les... Voilà. مش كل السيولة كما يقولوا هما، ما زالوا الناس مساكن يعانيوا، يروحوا لابوست باش يجيبوا صوردهم ما يلقاوش. يعني فريمون سي اون كاتاستروف كما قال واحد، أول خطرة في الجزائر تصراها المشكلة هذه وربي يستر. دونك كما يقولوا برك السيوله هذه ما كانش الوزير يقول باللي راح تحل كل سمانه، يقول لك السمانه هذه راح تحل، ما كان والو الساعه هذه نعطون كما يقول الانسان، ما نعرف ربي يجيب الخير وخلاص. الوغ بوتيتر ان شاء الله نعاودو نرجعوا من بعد كانش اوتر فيديو اللي باش نتكلموا على حوايج اللي يهموا البلاد. الدوله اللي نحبوا نديروها يا جماعه، ونحبوا نسوات لافير، حنا ماهوش نحبوا نديروها، حنا نحبوا نبروبوز للناس يديروها. كما قلت لكم انا الساعه كيما انا الاف السنوات ما نكونش في البوفوار، وما نحبش نكون في البوفوار، وما نحبش حتى بوفوار، ما كان والو، ما نحب والو، ني في ادمينستراسيون ني في غوفرنمون ني ريان. مي حنا اون بروبوز اون فو فير ان بيي دو دروا، دولة اللي ماهيش تعقب، اللي ما تعقبش الجامع قبل المدرسة تفوت هي الأولى، السبيطار يفوت هو الأول، المعيشة نتاع الجزائري تفوت هي الأول. اليوم ناس ما عندهمش حتى واش يتغداو يا جماعة، ما عندهمش الصباح بتاتر الناس ما عندهمش الحليب باش يفطروا يا ناس، واحد ما على بالو بهم. هذه كل الدول نحبوا نديروها حنا باش يقدروا الصباح السيتويان يكون على بالو باللي ما عندوش مشكل تاع الماء، ما عندوش المشكل تاع الحليب، ما عندوش المشكل تاع اللبسة، ما عندوش المشكل تاع السكنة. مي هذو كل حنا الجزائر تعاني منهم، والمسؤولين تاعنا قاعدين يباتينيو ويكذبوا على الشعب، وحنا هذيك ونجيبوا لي كران وتحية الجزائر وتحية يا ولدي على بالنا بلي تحية باش تحية. كي تروح واحد الصباح ما يلقاش الحليب ولادو واش تحكي كيفاش يحبسوا يقولوا التحية؟ يا عنده الحق يروح يموت في البحر يا الناس. والله الي بون قريب ان شاء الله الغدا نقول لكم صحه غداكم اتو تالور ان شاء الله.